كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە سىلىغا روزى. بۈگۈن چىسلاغ 2025-يىل، 10-ئاينىڭ 26-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ مالايشىياغا يېتىپ كەلدى. قىزغىن قارشى ئېلىندى. شۇنداقلا ياپونىيەنىڭ يېڭى سايلانغان ۋەزىرى سانى تەكەيچى مالايشىياغا يېتىپ كەلدى ھەم قىزغىن قارشى ئېلىندى. بۇ شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىنىڭ ئىقتىساد يىغىنى ئىدى، ۋەتەنداش. ئەنە بۇ يىغىندىن كېيىن پىرېزىدېنت دونالد ترامپ ياپونىيەنى زىيارەت قىلىپ، ئامېرىكىغا قايتىشتىن بۇرۇن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ. بۇ توغرا تۈنۈگۈن سىلەرگە سۆزلىدۇق. بۈگۈن ئەمدى كەينىدە يېتىپ كەلگەن يەنە بىر خەۋەر. بۇ نەرسىنى سىلەرگە سۆزلەيمىز. سۆزلەشتىن ئاۋۋال يەنە ۋەزىيەتنىڭ باشقا بىر تەرىپى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ رەئىسى ۋان دېر لايېن خانىم بۈگۈن باشقىچە پىكىر قىلىپ، سېرىق توپا مەسىلىسىدە جۇڭگو كومپارتىيەسى بۇ يولنى ئېچىۋېتىشى كېرەك. ئۇنداقتا ئەگەر سېرىق توپا ياۋروپاغا ئېكسپورت قىلىنمايدىغان بولسا، ياۋروپانىڭ سانائىتى 99، 90% ئەتراپىدىكى ئېغىر سانائەت، ماشىنىسازلىق، بۈگۈنكى ئەقلىي ئىقتىدار ۋە ئاندرويد ئىشلەپچىقىرىش، يەنە باشقا ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا قاتتىق زەربىگە ئۇچرايدۇ. بىز جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇ قارارىنى، بۇ تەدبىرنى ئەمەلدىن قالدۇرۇشىنى تەلەپ قىلىمىز. ئەگەر بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتى قوشۇلمايدىغان بولسا، بىز بارلىق تەدبىرلەرنى ئىشلىتىپ، ئۇنىڭغا تاقابىل تۇرىمىز. بۇ بارلىق تەدبىرلەرنى ئىشلىتىپ، ئۇنىڭغا تاقابىل تۇرىمىز دېگەندە، بىز سايمان بۇيۇملار ساندۇقىمىزدا نېمە بولسا، شۇ قورالنى، شۇ ۋاسىتىلارنى ئىشلىتىپ، جۇڭگو ھۆكۈمىتىگە تاقابىل تۇرىمىز. بۇ ھازىرغىچە جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان مۇناسىۋەتتە ناھايىتى قاتتىق پوزىتسىيە بىلەن سۆزلەنگەن سۆز بولدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر جىددىي ۋەزىيەت دېيىشكە بولىدۇ. تۈنۈگۈن سىلەرگە دېدۇق، ئافغانىستان بىلەن پاكىستان سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى قاتار دۆلىتىدە سۆھبەتكە ئولتۇرۇپ، ئۇرۇش توختىتىشقا ماقۇل بولدى دېگەن ئىدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ئىستانبۇلدا بۇ سۆھبەت يەنە باشلاندى. ياكى ئافغانىستان، پاكىستان ئوتتۇرىسىدا ئۇرۇش توختىتىش سۆھبىتى يەنە باشلاندى. بۈگۈن پاكىستاننىڭ تاشقى ئىشلار، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشىپ شۇنداق دېدى، ۋەتەنداش. ئەگەر ئافغانىستان سۆھبىتىدە بۇ قېتىم كېلىشىم ياكى شەرتنامىلەرگە ئىمزا قويمايدىكەن ۋە ياكى ئۆزىنىڭ تىنچلىق ئارزۇسى بولسا، ئۇ تىنچلىق ئارزۇسىنى كۆزلىمەيدىكەن، ئۇ چاغدا ئافغانىستان بىلەن پاكىستان ئوتتۇرىسىدا ئومۇميۈزلۈك ئۇرۇش پارتلايدۇ، دېدى، ۋەتەنداش. بۇ ئارىلىقتا ئاساسلىق پاكىستان بىلەن ئافغانىستان ئوتتۇرىسىدا زىددىيەت نېمە ئىكەن دېسىڭىز، چېگرا رايونلاردا تالاش-تارتىش قىلىدىغان يەر جايلار بار ئىكەن. بۇنى پاكىستان مېنىڭ دەيدىكەن، ئۇنى ئافغانىستان مېنىڭ دەيدىكەن. ئەھۋال ئەنە شۇ دەرىجىدە بۇلار مۇشۇنىڭ بىلەن ئىككى قېتىم، 8-ئايدا بىر قېتىم، بۇ قېتىم ئارىلىقتا يەنە بىر قېتىم قوراللىق ئېلىشتى. بۇ قېتىمقى ئېلىشتا پاكىستان ئافغانىستانلىق ئەسكىرىي قىسىملاردىن 200دىن ئارتۇق ئادەمنى نابۇت قىلدى ياكى ھاياتىدىن مەھرۇم قىلدى دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمدى پاكىستان، ئافغانىستان، ئىستانبۇل سۆھبىتى. بۇنىڭ تەرەققىياتىغا قارايسىز، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن بىز تۆۋەندە ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى سۆھبەتكە نەزەر ئاغدۇرىمىز. ھازىر بۇنىڭدا يېتىپ كەلگەن بىرىنچى خەۋەر، ۋەتەندىشىم، نېمە ھازىر؟ كۇئالا لۇمپۇردا باشلانغان ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتىدە بۆسۈش ھاسىل قىلىندى ياكى مۇناسىۋەتلەردە، سۆھبەتلەردە ئېرىشىلگەن نەتىجە قۇرۇلۇش خاراكتېرلىك بولدى دېگەن خەۋەرلەر يېتىپ كەلدى. بۇنىڭدا بۇ كېلىشىم ھاسىل بولغان بولسا، ئۇنداقتا پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشكەندە، ئىككى دۆلەت باشلىقلىرى بۇنىڭغا ئەلۋەتتە ئىمزا قويىدۇ دېيىلىۋاتىدۇ، ۋەتەنداش. بىز شۇڭا سىلەرگە ئەمدى بۇ خەۋەرنى مۇنداق يەتكۈزىمىز. بۇ قېتىم ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبىتى تارىخنىڭ بۇرۇلۇش نۇقتىسى بولۇپ قېلىشى مۇمكىن. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا تۆتىنچى ئومۇمىي يىغىن ئاياغلاشقان شۇ كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ ئۆز ئالدىغا ئېلان قىلىپ، 30-كۈنى كورېيەدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغانلىقىنى بىلدۈردى. ھەمدە رۇسىيەدە خام نېفىت سودىسىنىڭ ئۆزگىرىش جەريانىغا كىرىپ كەلدى. دېمەك، رۇسىيە خام نېفىت ئېكسپورت قىلىش، ئىمپورت قىلىش مەسىلىسى ئاساسلىقى ھالقىلىق ئىككى دۆلەت، بىرسى ھىندىستان، بىرسى جۇڭگو ئىدى. ھىندىستان ئىپادە بىلدۈردى. رۇسىيەدىن خام نېفىت سېتىپ ئالمايمەن، دېدى. جۇڭگو ھازىرغىچە ئۇنداق ئىپادە بىلدۈرگىنى يوق، ۋەتەنداش. شۇڭلاشقا مۇشۇ قېتىمدا پىرېزىدېنت دونالد ترامپ رۇسىيە خام نېفىت سودىسى جەريانىغا ئارىلىشىپ كىردى. شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشتىن بۇرۇن بېسىم سېلىش دەستىكىنى كۈچەيتتى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ ھەرىكىتى جۇڭگو تەرەپنى قوبۇل قىلىشقا مەجبۇرلاش. ئەگەر شى جىنپىڭ قوبۇل قىلمايدىغان بولسا، يول قويمايدىغان بولسا، پەقەت تېخنىكىلىق مۇرەسسەلىشىشكە بولىدۇ. ھەم بۇنىڭ ئىچىدە بىرى سېرەك توپى ۋەقەسى، ئىككىنچى پېنتەينى ۋەقەسى، ئۈچىنچى تەمىنلەش لىنىيەسى ۋەقەسى دېگەندەك. ياكى تەمىنلەش لىنىيەسى دېگەندە، جۇڭگو ئامېرىكىدىن پۇرچاق سېتىۋېلىشى كېرەك دېگەن مۇشۇ ئۈچ نۇقتىدا جۇڭگو كومپارتىيەسى ھازىرچە يول قويمىسا، ئانىڭ سېلىۋاتقان تەھدىت، كېلىۋاتقان تەھدىت 11-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ 100 پىرسەنتلىك تاموژنا بېجى. ئارىلىقتا بېرىلگەن دەم ئېلىش پۇرسىتى 3 ئايلىق، بۇ 11-ئاينىڭ 10-كۈنى ۋاقىت توشىدۇ، ۋەتەنداش. مۇشۇ ئارىلىقتا شۇڭا نېمە، جۇڭگو ئامېرىكا سۆھبىتى، يەنى پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا سۆھبەتنىڭ كەسكىن سۆھبەت ئىكەنلىكىنى دەلىللەۋاتىدۇ كىشىلەر. 2026-يىلى ئىككى تەرەپنىڭ ئۆزئارا بېرىش كېلىشى قىيىنغا توختايدۇ. دېمەك، شى جىنپىڭ ياكى جۇڭگو بۇ شەرتلەرگە كۆنمەيدىغان بولسا، بۇ شەرتلەرنى قوبۇل قىلمايدىغان بولسا، 2026-يىلدىن باشلاپ ئىككى تەرەپنىڭ، جۇڭگو ئامېرىكا تەرەپنىڭ ئۆزئارا بېرىش كېلىشى قىيىنغا توختايدۇ. مۇناسىۋەتلەر قىيىنغا توختايدۇ. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئىستىقبالىنى مۆلچەرلەش قىيىن. ئاقساراي پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئاسىياغا زىيارەتكە چىقىدىغانلىقىنى ئېلان قىلدى. 30-كۈنى شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋىتى ئېلىشىش يۇقىرى ئۆرلەۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبىتى مۇھىمنىڭ ئىچىدىكى مۇھىم ئىش بولۇپ ھېسابلىنىدۇ. پۈتۈن يەر شارى بۇ سۆھبەتكە دىققەت قىلماقتا. ئەمدى بۇ ماقالىدە ئىشلىتىلگەن جۈملىلەر، ئەمدى ئوتتۇرىغا قويۇلىدىغان مەسىلىلەر، گىرەلىشىپ كەتكەن مەسىلىلەر يامان مۇرەككەپ ئىكەن، ۋەتەنداش، مەن ئۇنى ئاددىيلاشتۇرۇپ، ھازىر ئۈچ مەسىلىگە تەقسىملىدىم، شۇ بويىچە سىلەرگە ئېيتىپ بېرەي، ئاددىيلاشتۇرۇپ. بىرىنچى، ئەگەر شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپ سۆھبىتىدە رۇسىيەنىڭ خام نېفىتى مەسىلىسى ئۈستەل ئۈستىگە قويۇلىدىغان بولسا، ئۇنىڭ ئۈستىگە پىرېزىدېنت دونالد ترامپ رۇسىيەنىڭ ئىككى نېفىت شىركىتىنى ئېمبارگو قىلدى. قىسقا مۇددەتلىك سودا ئۇسۇلى بويىچە سۆھبەت بېسىمى ھاسىل قىلالايدۇ. بېيجىڭغا ياكى جۇڭگوغا قىسقا مۇددەتلىك سودا ئۇسۇلى بويىچە سۆھبەت بېسىمى ھاسىل قىلالايدۇ. خام نېفىتنى ھىندىستان جۇڭگو ئېلىۋاتىدۇ دېدۇق، شۇنداقمۇ؟ ئەمدى ھازىر بۇ قېتىمقى ياپونىيە سۆھبىتىگە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى رۇسىيەنىڭ خام نېفىتى مەسىلىسى ۋە بۇنى سېتىۋېلىش مەسىلىسى بىر مەسىلە بولۇپ قوشۇلدى دېگەن گەپ. بۇنىڭ كەينىدە رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى ئۇرۇشنى توختىتىش مەسىلىسى بار. ئارىلىقتا تۈنۈگۈنمۇ ئالدىنقى كۈنى سۆزلىدۇق، پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق دېدىكى، مەن نۆۋەتتە شۇنىڭغا ئىشىنىمەنكى، جۇڭگو ھۆكۈمىتى رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى مەسىلىسىدە توغرا قاراشقا ياكى ئىشەنچلىك قاراشقا ئىگە بولدى، دەپ مۇشۇنىڭغا ئىشىنىمەن دېگەنتى، ۋەتەنداش. بۇ قېتىم رۇسىيەدە خام نېفىت سېتىۋېلىش، سېتىپ ئالماسلىق مەسىلىسى مۇشۇ قېتىم ياپونىيە سۆھبىتىدە ئوتتۇرىغا چۈشىدۇ دېگەن گەپ. ئىككىنچى، ئامېرىكا، رۇسىيە، جۇڭگو ئۆزئارا تەسىر كۆرسىتىشنىڭ چوڭقۇرلۇقىنى چىقىرىپ ئۆتكەندە، ئۆزئارا مۇناسىۋەتلەرنى چىقىرىپ ئۆتكەندە ئۈچ دۆلەت، جۇڭگو، رۇسىيە، ئامېرىكا، تەيۋەن بۇ سۆھبەتتە ئاساسلىق ماۋزۇ بولامدۇ يوق؟ جۇڭگو تەرەپ تەيۋەن مەسىلىسىنى ئۈستەل ئۈستىگە قويىدىغان بولسا، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن سۆزلىشىدىغان دەستەك بولىدۇ. يەنى سۆھبەت جەريانىدا جۇڭگو ھۆكۈمىتى تەيۋەن مەسىلىسى ئۈستەل ئۈستىگە ئېلىپ چىقىپ، سۆھبەتنىڭ باشقا ماۋزۇلىرىغا تەسىر كۆرسىتەلەيدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئۈستەل ئۈستىگە ئالىدۇ، جۇڭگونىڭ قولىدا تەيۋەن مەسىلىسى دەستەك بولىدۇ. گەرچە بۇ ۋاقىتتا پىرېزىدېنت ترامپنىڭ ھەر قانداق يول قويۇشىنى كۆرگىلى بولمىسىمۇ ياكى تەيۋەن مەسىلىسى بويىچە جۇڭگوغا يول قويىدىغانلىقى ھازىرغىچە ئوتتۇرىغا چىقىپ باقمىغان ۋە يا كىشىلەر سەزگەن نەرسە بولمىسىمۇ، لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ ئاللىقاچان بىلدۈردىكى، تەيۋەن ماۋزۇسى بۇ ئىنتايىن زور سىگنال. ھازىر سودا دېگەندە ئوتتۇرىغا چىقىۋاتقان سودا، مەسىلەن، سىيرەك توپا، پۇرچاق سېتىۋېلىش، ئوتتۇرىدىكى مەسىلە فېنتەنىل مەسىلىسى ۋە شۇنداقلا تەمىنلەش لىنىيەسى مەسىلىسى. مۇشۇلار قوشۇپ ئېيتسىڭىز، مۇشۇلار ئوتتۇرىغا بولسا، جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇ مەسىلىدە مەن يول قويۇپ، بۇ ئارقىلىق تەيۋەن مەسىلىسىدە ئامېرىكىنىڭ يول قويۇشىنى قولغا كەلتۈرىمەن دېسە، بۇ ھازىر خەلقئارا جەمئىيەتنىڭ ياكى تور يازغۇچىلىرىنىڭ نەزىرىدە بىر كۈلكىلىك مەقسەت بولۇپ قالىدىكەن، ۋەتەنداش. زور سىگنال، تەيۋەن مەسىلىسى بۇ قېتىمقى سۆھبەتتە زور سىگنال. ئۈچىنچى، بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرى ئامېرىكا جۇڭگو سۆھبىتى تەيۋەن مەسىلىسى تىلغا ئېلىنغاندا، ھەر ئىككى تەرەپ ئۇنىڭ سۆزىنى، ئۆزىنىڭ سۆزىنى قىلىپ، كەچۈرۈڭلار ۋەتەندىشىم، چېيىم ئۇ يەردە قېلىپ قاپتۇ. ھەر ئىككى تەرەپ ئۆزىنىڭ سۆزىنى قىلىشىپ، مەسىلەن، مەيلى ئامېرىكا تەرەپ، مەيلى جۇڭگو تەرەپ تەيۋەن مەسىلىسى بويىچە ھازىرغىچە ئۆزىنىڭ سۆزىنى قىلىشىپ كەلدى دەيدۇ. مەنپەئەتلىك ئالماشتۇرۇش تەپەككۇرىغا چېتىلمىدى. ئەمدى بۇ يەردە سۆھبەت ئاخىرى كۇلمىناتسىيە نۇقتىسىغا چىقىدۇ. يەنى ئىككى دۆلەت مەنپەئەت مەسىلىسى ئۈستەل ئۈستىگە چىقىدۇ، ئەگىشىپلا تەيۋەن مەسىلىسىنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا ئەگىشىپ، ئىككى دۆلەت مەنپەئەتى ئوتتۇرىغا چىقىدۇ. بۇرۇنقى پىرېزىدېنتلار ۋە نۆۋەتتىكى ھەر نۆۋەتتىكى ھۆكۈمەتلەر تەيۋەن مەسىلىسى ئۆزىنىڭ مەيدانىنى شەرھلىدى. جۇڭگو تەرەپ ھەم ئۆزىنىڭ مەيدانىنى شەرھلىدى. بۇ قېتىم ئەمدى مەنپەئەت ئالماشتۇرۇش تەپەككۇرى. بۇنداقتا تەيۋەن مەسىلىسىگە جۇڭگو تەرەپ ھەم جىددىي قارايدۇ، ئامېرىكا تەرەپ ھەم جىددىي قارايدۇ دېگەن گەپ بولدى، ۋەتەنداش. نۆۋەتتە جۇڭگو تەرەپ پاي چەك بازىرى ۋە ئەل رايى ئىككى سىياسىي تىل تۇماردىن پايدىلىنىپ، تەيۋەن مەسىلىسى بويىچە پىرېزىدېنت دونالد ترامپنى ئاۋارە قىلىدۇ جۇڭگو تەرەپ. دېدىمغۇ، نۆۋەتتىكى سودا مۇناسىۋەتلىرى ئارقىلىق تەيۋەن مەسىلىسىنىڭ تەۋەلىكىنى بىر تەرەپ قىلىمەن دېسە، ھېلىقى باشتا ئېيتقاندەك، تور يازغۇچىلارنىڭ سۆزى بويىچە ئېيتقاندا، بۇ بىر ئەخمىقانە ھەرىكەت بولىدۇ، دەيدۇ. بەلكى تەيۋەندىن ۋاز كېچىدىغان تاللاشقا زورلاش. كۆرەڭلار، تېخى مۇنداق يېرى باركەن، ۋەتەنداش. ئاي، سودا مۇناسىۋەتلىرى ئارقىلىق، يەنە ئوتتۇرىدا ئېيتتۇققۇ، بارلىق سېرەك توپا دېدۇق، ئاندىن پۇرچاق دېدۇق، ئاندىن پىنتەينى مەسىلىسى دېدۇق. پىنتەينى مەسىلىسى، ئاينى بۇ دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى، ۋەتەنداش. ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسى، يۇقىرىقىلار سودا مەسىلىسى. ئاشۇلار ئارقىلىق ئامېرىكىغا بېسىم ئىشلىتىپ، تەيۋەن مەسىلىسىنى ئۈستەل ئۈستىگە قويۇپ، ئاخىرى تەيۋەن مەسىلىسى تەيۋەندىن ۋاز كېچىش، ئامېرىكا تەيۋەندىن ۋاز كېچىشتىن ئىبارەت تاللاشقا مەجبۇرلايدۇ، دەيدۇ. مەجبۇرلايدۇ، دەيدۇ. بەلكى تەيۋەندىن ۋاز كېچىدىغان تاللاشقا زورلايدۇ، دەيدۇ. شۇڭلاشقا بۇ قېتىم پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى سېرەك توپا، تاموژنا بېجىنى ھەل قىلىش، تالاش-تارتىشى بولۇپلا قالماستىن، بەلكى ئامېرىكا، تەيۋەن، جۇڭگو مۇناسىۋىتىنىڭ تارىخىي بۇرۇلۇش نۇقتىسى بولۇپ قالىدۇ. دېمەك، بۇ ئاخىرقى سۆھبەتتەك بولامدۇ؟ ئاخىرقى سۆھبەت دېيىشكە بولامدۇ، ۋەتەنداش؟ تەيۋەن مەسىلىسى بۇ قېتىم ئامېرىكا، جۇڭگو، تەيۋەن مۇناسىۋىتىنىڭ تارىخىي خاراكتېرلىك بۇرۇلۇش نۇقتىسى بولۇپ قالىدۇ. بۈگۈن 26-كۈنى ياپونىيەلىك جاڭ سىنجې ئېلان قىلغان ۋىدېئو فىلىمنىڭ ماۋزۇسىمۇ شۇنداق قويۇلۇپتۇ. بۇ قېتىم ياپونىيەدە ئۆتكۈزۈلىدىغان جۇڭگو ئامېرىكا سۆھبىتى، يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىدە ئەڭ ئاساسلىق مەسىلە ۋە نازۇك مەسىلە تەيۋەن مەسىلىسى دەپ ئېيتىپتۇ، ۋەتەنداش. دېمەك، ئاندىن ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان مەسىلىلەردە قويۇلغان يەنە بىر يوشۇرۇن شەرت نېمە ئىكەن دېسىڭىز، جۇڭگو ھۆكۈمىتى بۇ يىل 5-ئاينىڭ 12-كۈنى جەنۋەدە ئۆتكۈزۈلگەن سۆھبەت ۋە شۇ سۆھبەتتە ئوتتۇرىغا قويۇلغان مەسىلىلەرگە قوشۇلۇشى كېرەك. شۇنىڭغا قوشۇلۇپ ئىپادە بىلدۈرۈشى شەرت. ھەم بۇنىڭدا بىز نېمە دېگەنتۇق؟ جاڭ فېڭشىكاڭنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، تەيۋەن مەسىلىسى، ياق، تەيۋەن مەسىلىسىدىن باشقا، بۇ يىل 5-ئاينىڭ 12-كۈنى جەنۋە سۆھبىتىدە، ۋەتەنداش، ئىنتېرنېت مەسىلىسى، ئىنتېرنېتنى ئېچىۋېتىش مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلغان ئىدى. لېكىن تۆتلا قېتىم سۆھبەتتە تەيۋەن مەسىلىسى قويۇلغان ئىدى. بۇ قېتىم ئەمدى بەشىنچى قېتىملىق سۆھبەت. بۇ كۇئالالۇمپۇر سۆھبىتى. ئىقتىساد، سودا، تىجارەت سۆھبىتى. ئۇنىڭدىمۇ ھەم ئەمدى تەيۋەن مەسىلىسى ئوتتۇرىغا قويدى. تەيۋەن مەسىلىسى بويىچە جۇڭگونىڭ مەيدانى ئامېرىكىنى تەيۋەن مەسىلىسىدىن ۋاز كەچتۈرۈش. بۇ توغرىدا ئىپادە بىلدۈردى. تۈنۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ نېمە دېدى؟ نۆۋەتتە مېنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىم، زىيارەت قىلىش پىلانىم يوق، دېدى. بۇ جۇڭگو ھۆكۈمىتىگە بېرىلگەن سىگنال ئەمدى. بۈگۈن زىيارەتكە بارمىسام، ئەتە بارىمەن دېگەن گەپ. يەنە بىرى ئېھتىماللىق تەرىپى دەيلى، ۋەتەنداش. ئەتە بۇ سۆھبەت تەيۋەن مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى. ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تەيۋەن مەسىلىسى بويىچە ئامېرىكا ئۆزىنىڭ مەيدانىدىن ياكى پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزىنىڭ مەيدانىدىن ھەرگىز ۋاز كەچمەيدۇ، دېدى، ۋەتەنداش. دېمەك، تەيۋەنگە تۇتقان پوزىتسىيە ئامېرىكىنىڭ ئەنە شۇنداق. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پوزىتسىيىسى ھازىر ئەمدى ھېلىقى مەنپەئەت ئالماشتۇرۇش تەپەككۇرى جەريانىغا كىرىپ كەلگەندە، جۇڭگولۇقنىڭ ھازىرقى مەقسەت مۇددىئايى تەيۋەن مەسىلىسى بويىچە ئامېرىكىنى بۇ مەسىلىدىن ۋاز كېچىشنى تاللاشقا مەجبۇرلايدۇ، دېدى. بۇنىڭدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ قۇدرىتى زادى قانچىلىك بولىدۇ؟ ئۇنىمۇ ئالدىمىزدا كۆرىمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز، ۋەزىيەت توغرىسىدىكى تەھلىلىمىز يۇقىرىقىلاردىن ئىبارەت، ۋەتەنداش.